أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الله پاک دا شکر ہے ویکھنا یار صاحب خریت ہے اللہ پاک دا اپنا کتنا رقبہ ہے اللہ پاک دا شکر ہے اللہ پاک دا اپنے شکر ہے اللہ پاک دا اپنا گھر دا خرچہ خرچہ صحیح چل جاندا ہے اللہ پاک دا کرم ماشاءاللہ شکر ہے کماد ہے گا دو تین کلے چلو ٹھیک ہے جی اللہ تعالی کا مولیاں نے کنک ہے گندم ہے ٹھیک ہے اللہ دا شکر ہے مجھاں بھی تہاڈی ہیں ہاں جی تے دودھ کنا کنا دے رہی ہیں دودھ ایک مائی نو ماشاءاللہ جنہ پائی اوناں زیادہ دودھ 10 کلو دودھ دے دیندی چلو اچھا بھائی اس طرح ہے کہ ساڈے کماد دا کی بنایا ہے انہوں نے بندے لائق نہیں لائے اوناں کلا